ڏاچيون سنڀاليندو ڪير آ؟ ڪاٿي آ؟ ادا کير به ڏبندو جيڪڏهن نه پي سگهيوسي ته کيون وينداسي. ها کير ڏورائي ڇڏيو نه اسان هٿ سان ڏوهون ها نه ائين هاڻي هو ٻڪرين وارو ملي ويو هوندس. ها توهان سنڀاليندا آهيو ڇا؟ ۽ هن ۾ سوئا گهڻيون آهن؟ ماشاء الله ٻيون ڍوڪيون گهڻيون آهن؟ گهڻو وڳ آهي؟ ڇويهه ستاويهه ها ننڍيون وڏيون 30 آهن. واه واه ۽ هن ۾ هي هڪڙيون ڪاري رنگ جون به آهن. ڪاري جون، ڳاڙهي جون، سائي جون، ڪٽيون. اڇا. سڀ رنگ. واه واه هاڻي هيء مون کي چڪ ته نه پائيندي. نه نه ڪڍي ڏي ڇڪي وٺيس. ها. فوٽو ته ڪڍي وٺ. هتي انهي سهڻو نڪرندو. ڪڍي فوٽو ناهي. هاڻي ملي ويو. ها سڀ غريبڙيون آهن. نه ڪا دک به آهي ڪا غريب. صحيح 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 ۽ گهڻن سالن کان پوء هي جيڪو آهي جو لڳ جي لائق ٿيون ٿين. چوٿين سال واه نر به آهن هن ۾؟ نه نه سڀ ماديون آهن. ماديون آهن چارئي نر. هڪڙي ايوريج گهڻو کير ڏئي ٿي وڃي؟ ڀلي ڍلي تائين آهي جيڪا ڀلي ڀلي گهڻو ٿي ڏئي؟ ڀلي 3 ڪلو ڏئي. 3 ڪلو ها هنن کي گهڻو ڇڏيندا آهيو؟ ان هن ننڍڙن کي گورن کي گهڻو ڇڏيندا آهيو؟ اهي پاڻ ڌائيندا اسان ڏوندي ڪونه. اڇا. هي پاڻي پين. صحيح. واه واه. هي سائين اسان سانجاهي ۾ بيٺا آهيون. هي هنن جو ڏاچين جو وڳ آ. اسان جو دوست آهي سليم عباس لاشاري صاحب سائين جن اسان جي هتي دعوت ڪئي آ. ڏاڍو مزو آيو آ. اڄ موسم به زبردست آ. هي به ماديون آهن ننڍڙا گورن ۾ نر به هوندا ني؟ نر به آهن. ها. ماديون آهن اهي نر آهن. اڇا. هي نر آهن. اهو اڪيلو اڪيلو به ڇڏي وڃي معنيٰ رهي ٿو وڃي ڪاٿي؟ نه نه اڪيلو مان ڇڏيندي ڪانه هن کي رڙي وٺي. اڇا معنيٰ ڪيترو وڏو ٿيندو ته هن کي ڇڏيندي؟ 12 مهينا پوء ڇڏي ڏئي سگهي ٿي. پوء به اسان ڇننداسين نه ته اهو ڌائيندو سال ٻيو به ڌائيندو. ها صحيح جنوري صحيح. ۾ جنوري ۾ پر جدا ٿيندا آهن. جدا ٿي سگهن ٿا. ها. واه واه هي ڊبل ڪنڀٽ هوندي آهي ڪنهن ڪنهن کي اهي ڪونهي توهان وٽ؟ نه اهو ٻئي الائي ڪهڙي ملڪ هن نسل جو نالو ڇا آهي؟ هي ڪڇ جون پنهنجون سنڌين جون سنڌي نسل هي ڏاچي جو. سنڌي نسل ها سنڌي. نالو ته هوندو نه ڪو؟ نالو سنڌي بس سنڌ جو. سنڌ جو؟ ها سنڌ جو سنڌي. صحيح صحيح غريب به آهن. غريب آهن مسڪين. گوشت به هن جو ڏاڍو ڀلو ٿو ٿئي ها نه؟ گوشت گوشت هن جو تمام بهترين. پوء بيماري سيماري ۾ ڪنهن سان رابطو ڪيو؟ ڊاڪٽر آهن. ها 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 جانورن. بلڪل ڊاڪٽر آهن هاڻي دوا پنهنجو توهان جو هوندو آهي رابطو ريگيولر؟ بلڪل ريگيولر. صبح به ڊاڪٽر آيو ڏسي ويو آهي دوا ڏئي ڏئي ويو آهي هن سڀني کي دوا پئي آهي. اڇا. ها ها ڪل ڪل دوا پئي هن. صحيح صحيح هيء ڍڪي آهي ڇا اها سامهون جنهن جو پيٽ وڏو آهي؟ اهي ٻئي ڍڪيون اهي ٻئي ڍڪيون. اڇا ٻي اها ٽين؟ ها چوٿين هو ويٺي آهي. اڇا صحيح. پنجين هو هئي هو. معنيٰ هڪڙي سڄي عمر ۾ گهڻا ٻار ڏئي ٿي وڃي؟ سڄي هن جي خوراڪ آهي ته 12 پيٽ تائين هلي ٿي. 12 پيٽ؟ ها ۽ ٻئي ٻئي سال پيٽ يا؟ ها هڪ سال هڪ ڇڏي وري ٻئي سال. اڇا. ها هاڻي هي جيڪو آهي نه هن جو کارا هي وري هاڻي سال ڇڏي وري ايندي هن جنوري ۾ وري جنوري ۾ اڇا. ڦر ٽوڙينداسين هي جنوري ۾ ڍڪجي. جنوري ۾ وري ٻار ڦر ڪندي. سٺا ٿا وڌن نه معنيٰ هي به. ها سائين. پوء هنن کي خوراڪ ڪهڙي ڏيو؟ هت ڪٽ کائينديون آهن باقي جهنگ. ها؟ هي ته هت مڱ جي ڪٽ آهي اها پئي آهي ڪٽ ٿيل اها کائن مهينو ٻه ٿيا آهن اهي اها به کائيندي. ته توهان ته ٿوري ٿوري ڪڍي اچو نه. ڪڍي ٿا ڏيون. ائين ڏيندا آهيو هتي ئي؟ هتي ئي. هي کوڙيون ڪري ڏيندا. اهي کائي ويون. پري پري ڪري. وري کائينديون. اها کائن ٿيون 2 مهينا کن اها کائينديون پوء وري ٻيهر جهنگ. گرميء ۾ برداشت اٿن؟ برداشت هاڻي هنن کي پرواهه ئي ڪانهي هي گرمي جو ته مال آهي. اڇا. گرمي جو هن کي گرمي ته هنن کي وڌ ۾ وڌ گرمي جو مال آهي. هي گرمي کي برداشت هي ٿو ڪري ٻئي کي ناهي طاقت. وري آهي ڀت جهنگل رڻ رڻ ۾ وري. معنيٰ انهيء کي هڪڙيء کي چڙو ٻڌو اٿو ڇا اها ڀڄي ويندي آهي؟ نه اهي مڙئي سنڀال لاء. اهو جڏهن جهنگل ۾ وينديون آهن مٿي نه ها ته پوء اهو وجهندو آهي مئل ٻين تي ٻڌڻ ۾ ايندو آهي. اڇا. ته هن کي خبر پوي چارڻ واري کي ته هي منهنجو مال هتي آهي. پوء هڪ کي ٻڌو اٿو معنيٰ اهي گڏ گهمنديون آهن ٻڌو هڪ کي اٿو. ها واڄي تي پوء هي گڏ هونديون نه ته واڄي تي وري گڏ هونديون گڏ سڀئي هونديون. مهر صحيح ڪري صحيح. پوء وري ان واڄي تي هي مئل پنڌ جو هي ملندس پوء لڳي ويندو هن کي ڳولهي ويندو. جهنگل آهي نه جهنگل ۾ ته اتي هي 12 مهينا. ها 12 تقريبن 12 ڦر ڏئي ٿيون وڃن. ها سال ۾ ان ۾ سال ۾ نه عمر ۾. عمر سڄي. ته هي ته ساڳو ئي ڄڻ ته ڳئون ۽ مينهن وارو چڪر ٿيو نه سائين. ها ساڳو ئي هاڻي گهڻيون هون مان 5 7 ته هاڻي ڏئي ڇڏيون چوٿون ڏهاڙو اهو. اڇا توهان سليم جا ڇا ٿيو سائين؟ جي مان هن جو ڏاڏو آهيان منهنجو ها هن جو ڀائٽي جو پٽ آهي ڀائٽي جو صحيح پٽ صحيح صحيح صحيح. منهنجو توهان چاچي نيڪ محمد جا ڀاء آهيو؟ ها، ها. ماشاءالله توهان ننڍا هو؟ ها ها مان ننڍو آهيان. ها ماشاءالله ماشاءالله. ها ها اهي نه اهي پيسو آهي. اهي جيڪا پريون بيٺيون آهن ٻه ويٺي آهي هو پرتي ويٺي پيٽ سان خبر پئي ٿي. آهي.